او نو! توں زیادہ کھادی ویندا پئیں۔ ہاں دا، مدثر خان، تیݙا حال وال؟ ہاں۔ برار خان۔ حال وال ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ فٹ ہیوے، خیریت ہے؟ ہاں بولو۔ خیریت ہے۔ کیا ہے؟ اچھا، کلفی گھنا ݙے۔ کلفی گھنا ݙیواں؟ ہاں۔ کلفی کھاندے وے؟ کلفی ورے؟ ہاں۔ چلو آؤ۔ آؤ، چلو۔ آؤ، آؤ، چلو، آؤ، چلو۔ آؤ، آؤ، آؤ۔ چلو۔ کیڑھا کلفی کھاندے وے؟ Ice cream. Ice cream والا؟ ہاں۔ آؤ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے دا؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ ساݙے پاسے اے معروف شخصیات ہے، چوہدری بھیا ایندا ناں ہے۔ تے اصل ناں ساکوں پتہ کوئی نہیں، ماشاءاللہ ساݙے کولوں تقریباً 15، 20 سال کولوں اے اتھاں کلفیاں وچیندے۔ 32 سال تھی ڳئے۔ 32 سال نا؟ جی ہاں۔ 32 سال تقریباً تھی ڳئے اے کلفیاں وچیندا کھڑے۔ تے ماشاءاللہ بندہ وی چنڳا ہے، زبردست ہے، اللہ حیاتی رکھے۔ اللہ ساکوں کوئی ݙے توں۔ ایݙے آ، ایݙے آ۔ کیڑھا کیڑھا چوہدری جھلی پئے دا کلفیاں؟ چاکلیٹ آلی ہے سائیں، کھیر آلی ہے سائیں۔ اچھا۔ جی ہاں، امب آلی ہے سائیں۔ اچھا۔ جی ہاں۔ ٻیا کیڑھی کھوسو سائیں؟ ساکوں ݙے دا کوئی چنڳا جیہا۔ چاکلیٹ، چھوٹے ٻالیں دے واسطے ݙے۔ اے کتنے کتنے والا؟ 10، 10 والا ہے سائیں۔ ہاں، اے پہلے تے 10، 10 والے چھوٹے ٻالیں کوں ݙے۔ جی سائیں۔ ہاں۔ ݙے۔ بولو۔ کیا رہتا ہے؟ کیا رہتا ہے؟ پڑھائی۔ او نو۔ اوہو۔ ادا ٻے ساکوں ݙے۔ آ ظفر۔ چار۔ ماشاءاللہ۔ ہݨ گرمیاں ہی ہم شروع تھی ڳئے۔ گرمیاں آ ڳئے، فصل آ ڳئی ہے خیر نال۔ ہاں، فصل ہی آ ڳیا تے خیر نال تے گرمیاں ہی آ ڳئے۔ ہݨ آئس کریم دا کم چلسی۔ جی ہاں، انشاءاللہ۔ ہاں، انشاءاللہ۔ ہاں۔ رزق اللہ ݙیوݨے سائیں۔ ہاں، اچھا۔ او نو۔ ادا ساکوں ہݨ ݙے، ݙو ݙے او ٻے۔ چاکلیٹ والے سائیں۔ چاکلیٹ والے، 30 والے۔ جی ہاں سائیں۔ ٻیا تساں ٹھیک ہو نا؟ الحمدللہ۔ روٹی شوٹی کھاندے وے؟ اللہ تہاکوں تریہہ ݙیوے۔ مولا علی تہاݙے جھوکاں آباد رکھے۔ الہی آمین، الہی آمین۔ تے دوستو، اے آئس کریم والا ہے۔ چنڳے آندے۔ اے بہترین ہے، بہترین ہے گودا۔ ٻیا چنڳا ہے تیݙے کولوں؟ ایں کنے چنڳا حالی آئے کائنی گودا۔ اچھا۔ ہاں، نہ چا کے آندے کیونکہ حالی سیزن تے کائنی گودا۔ آیا۔ ہاں، حالی دے بس روزی دا بݨا ہے۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں، اللہ غنی ہے۔ تے ݙیندا پئے غازی دے صدقے۔ الہی آمین، الہی آمین۔ تے چک ہݨ پتہ نہیں میرے پیسے۔ ہک، ݙو، ترے، چار، پنج تے 60۔ 11، 110۔ 110 روپے۔ ہاں، ظفر گھن۔ 110 روپے۔ جی ہاں سائیں۔ ٹھیک ہے چوہدری، کمال مہربانی۔ اللہ، اللہ۔ روٹی شوٹی کھاندے ہیں تے اللہ آباد رکھے سائیں، لنگر ہے تہاݙا، اللہ تہاکوں خوش رکھے، جیندے رہو۔ ٹھیک ہے دوستو، کمال مہربانی۔ اے ہا ساݙے دیہات دا ماحول تے مزید ویڈیو انشاءاللہ تہاکوں ݙکھیندے رہ ویسوں تے ساکوں سپورٹ کریندے رہ ویسو تے محبتاں ساݙے نال شیئر کریسو۔ کمال مہربانی۔ کمال مہربانی سائیں۔ چوہدری بھائی آہدے کلفیاں زبردست ہوندے نے ظفر خان۔ ہاں، اے آئس کریم ہے۔ ہاں۔ اے برف ہے۔ ماشاءاللہ دوستو، اے زبردست کلفی بݨیا پئین تے اے بھی۔ ہاؤ، اے لماں ہی گھنو، کلفی پی کھاؤ تے لماں ہی گھنو، ہیں۔ ماشاءاللہ دوستو، ݙیہدے پئے کلفیاں زبردست ہن چوہدری بھیا دے۔ ہک اے 30 روپے دا، اے 10، 10 روپے دے، تے اے وی 30 روپے دا ہے۔ تے تقریباً 110 روپے گھدن سی۔ تے اوہو۔ اصغر؟ اصغر؟ کلفی ورگا؟ او نو! توں زیادہ کھادی ویندا پئیں۔ ارے، الو۔ ٹھیک ہے دوستو، ہݨ تساں سارے بھراواں کولوں مکل ویندے پئے ہیں۔ تے پاکستان زندہ باد، ڈیرہ غازی خان زندہ باد۔ السلام علیکم۔